آندیں ویندیں ساکوں آکھو، ݙیہدا رہندا ہئی پیا۔ آپ اساݙیاں ڳلیاں وچ ہک ٻوہا رہندا ہئی پیا۔ ݙیوا ٻلدا رہ ویندا ہا ایں جالے وچ راتیں۔ ایں پراݨے کوٹھے اندر ݙاݙا رہندا ہئی پیا۔ ایہے تاں خانقاہیں ساکوں ٻیاں وی سوہݨیاں لڳیاں۔ انہاں نیلیاں سلھاں پچھوں لٹھا رہندا ہئی پیا۔ اساں ولدے آݨ اتھاہوں پڑچ ٻدھیندے پئے ہیں۔ کمیں کاریں رجھ ڳئے ہاسے، قصہ رہندا ہئی پیا۔ اساں تاں رفعت ایں دھرتی تے ایہو ڄاݨیا ہیسے، عربیں توں وی پہلے اتکر اللہ رہندا ہئی پیا۔ بیت اساݙے گھنݨ دعائیں در تہاݙے آئے، دور پریں دے پندھ روانہ تھیوݨ کولوں پہلے۔ نکے نکے کمیں اندر رب رجھایا ہیسے، ہݨ کݙاہیں ویل ملیس تاں آݨ اساکوں ملے۔ ایویں کݙاہیں یاد کراہے، یاد تہاکوں آسوں۔ اساں تہاݙے دل دے نیڑوں تھی کر لنگھے ہاسے۔ اساں وی اوندے ہتھ کوں چمیا، او وی کھل تے ٹر ڳیا۔ ونڄݨا ہئی تاں اوہو ݙینہہ ہئی اوندے رلے ویندے۔ ہݨ اساݙے رب دی رفعت پھل پھلواڑی ݙیکھیں۔ گملے وچوں کڈھ تے ایکوں بھوئیں وچ لایا ہیسے۔ گملے وچوں کڈھ تے ایکوں بھوئیں وچ لایا ہیسے۔